تیرا مسئلہ کیا ہے؟ اساں جݙے مڑوں توں نہیں مڑ آندیں۔ کوئی اتنا مرݨ دا شوق ہے توں ساری ڳل لبھے تے کوئی مرݨ واسطے۔ اے مرے، ٻوڑا واں ادھا نمی، ایں کرݨا پئی آ۔ ݙیکھ کجھ۔ ہاں بھائی، کیوں مریندا پئیں شودے کوں؟ میکوں لڳدے ٻوڑا ہے۔ ادا جتھاں توں ڄلدیں تیکوں اساں گھدی ڄلوں۔ اساں تیکوں گھدی تے ویندوں، توں ویسیں کتھاں؟ ہیں؟ اساں آکھیا ویسیں کتھاں توں؟ اچھا، اچھا، ویسوں کتھاں؟ ہاں۔ ادا اصل مسئلہ اے ہے کہ میݙا سوہرا بیمار ہے، میں ہنیں دے گھر ویندا پیاں ہوندی عیادت کرݨ واسطے۔ چلو یار ٹھیک ہے، ہر کوئی ویندے عیادت کرݨ۔ اچھا، او ڳالھ ݙسے، توں پریشان کیوں ہیں؟ اصل ڳالھ اے ہے، تیکوں پتہ تے ہے پیا میں ٻوڑا واں، تے اپݨے سوہرے دے نال میں حال احوال کیویں ونڈیساں، اوندی طبیعت دا میں کیویں پچھساں؟ بھئی یار، اینجھی ٹینشن ہی کائنی، تاں کوں چار سوال سارے کرݨے۔ یار، کیڑھے سوال میں اوندے کولوں پتہ کراں؟ پہلا سوال اے ہے، اوندے کولوں پچھسیں تیݙی طبیعت ٹھیک ہے یا کائنا؟ او کیا آکھسی؟ او تے آکھسی ٹھیک ہے میری طبیعت۔ ہاں، پہلا سوال تیرا ٹھیک ہے۔ ݙوجھا سوال اے ہے، اوندے کولوں پچھیں او کیڑھے ڈاکٹر کولوں دوا گھندا کھڑے؟ آخر او تیکوں کہیں ڈاکٹر دا ناں ݙسیسی۔ توں اوکوں آکھیں، واہ، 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 اے تے ٻہوں چنڳا ڈاکٹر ہے، وݙے وݙے بندیاں کوں ٹھیک کیتی ودے۔ تریجھا سوال ہے، توں اوندے کنوں پچھیں، کھانا کیڑھا کھاندا کھڑے؟ او تیکوں کوئی چیز ݙسیسی جیڑھا کھاندا پیندا پیا ہوسی۔ توں اوکوں آکھیں، اے چیزاں تے وݙے وݙے لوک کھاندن۔ ہاں، وے تیݙی ڳالھ تے صحیح ہے، ہݨ تاں میݙا سوہرا میکوں رشتہ ݙیسی، ݙیسی کائنا؟ واہ، واہ، واہ۔ ہݨ چوتھا سوال ہی ݙس۔ چوتھا سوال ݙسینداں تیکوں۔ چوتھا سوال ہے، توں اوندے کنوں پچھیں، تیݙی اولاد عزت کریندی ہے، تیݙی کائنی کریندی؟ او آکھسی میݙی اولاد ٹھیک ہے۔ توں آکھیں ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ توں تے وݙا کم دا بندہ نکتیں۔ ہݨ میکوں چاؤ تے ڄل میݙے سوہرے دے گھر میکوں ڄل پچاؤ۔ آ ڄلدوں، ٹینشن کیوں گھندیں؟ ٹھیک ہے، ڄلدے پئے ہیں۔ آ ڄل۔ بہو، بہو، چلاؤ گھوڑا۔ No, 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 no. No, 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 no. کھڑو یار، میݙے سوہرے دا گھر آ ڳئے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ یہ لو سر۔ یار، تہاݙی مہربانی ہے، ہک تاں میکوں پچائے وے، ݙوجھے چار سوال ہی ݙسے وے۔ میں تے ٻوڑا ہاں، میکوں تے کشے دا پتہ ہی نہ لڳیا، میکوں تاں پرلا میݙا سوہرا رشتہ ہی نہ ݙیا۔ تہاݙی مہربانی ہے یار، تہاݙے ݙوہیں دی مہربانی ہے یار۔ ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں، ساݙا بھرا ہاویں۔ ٹھیک ہے، مہربانی ہے، کمال ہو۔ مہربانی۔ یار، میݙے سوہرے دا ہک تاں دروازہ ہی کائنی، اگر دروازہ ہے پیا، اگر اݙو ونڄے تے کتے بھونکدن۔ پہلے چلو اتھاؤں نکلدا، اتھاؤں ویندا ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ابا، کیا حال ہے؟ ٹھیک ہیں، فٹ ہیں، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک۔ ہاں سئیں، ہݨ تہاݙی طبیعت کیویں وے؟ ابا کیا پچھدیں، طبیعت دا کوئی حال کائنی، ہݨ بس مرݨ دا ارادہ ہے۔ واہ واہ واہ، کیا بات ہے، ماشاءاللہ ماشاءاللہ، زبردست۔ اچھا سئیں، کیڑھے ڈاکٹر کولوں اپݨی دوا گھندے کھڑو، کیڑھے ڈاکٹر کوں ݙکھلیندے کھڑو؟ ابا، ایں عمر اچ کیڑھے ڈاکٹر کوں ݙکھالاں؟ عزرائیل کوں ݙکھلیندا کھڑاں۔ واہ واہ واہ، کیا ڈاکٹر ہے، اے تاں وݙے وݙے بندے کوں ٹھیک کیتی ودے۔ توں کیڑھے باغ دی مولی ہئیں؟ واہ واہ واہ، توں اگر ایں ڈاکٹر کولوں پہلے ویندا نا، تیݙی بیماریاں ساریاں ختم تھی ونڄن ہا۔ اچھا، اڄ کل خوراک کیڑھی کھاندے پیو؟ ابا، ایں بیماری دے وچ کیڑھی خوراک روح ݙینی ہے؟ دل تے ایویں آہدے کوئی زہر آن ݙیوے، اوہا کھا چھوڑاں۔ واہ واہ واہ، ماشاءاللہ، کیا خوراک کھاندے پیو تساں۔ اے خوراک تاں وݙے وݙے امیر لوک کھاندن، ایکوں نہ سٹائے، اے کھادی روا ہے۔ اچھا، اے ڳالھ ݙسو ہا، تہاݙی اولاد تہاݙی خدمت کریندی پئی ہے یا کائنا؟ تہاݙی اولاد تہاݙا ساتھ تے ݙیندی پئی ہوسی؟ ابا، ایں بیماری دی حالت اچ میݙے نال کوئی نہیں تھیا، میں کلھے مردا پیاں، کلھے جیندا پیاں۔ واہ، کیا اولاد ہے تہاݙی، اللہ تعالیٰ اینجھی نیک اولاد ہر ماء پیو کوں ݙیوے۔ ہائے، توں میکوں ہک ڳالھ ݙس، توں میکوں مارݨ آئیں یا میݙی عیادت کرݨ آئیں؟ چاچا ٹھیک، الحمدللہ، توں ݙے اپݨا حال، ٹھیک ہیں، طبیعت صحت ٹھیک ہے تیݙی؟ ہائے، اٹھی توں نکل، نکلدا پئیں ماراں کھلا۔ No, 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 no.